بسم الله الرحمن الرحيم الصلوات لله رب العالمين الصلوات دل ہے جی میں نوکری دے لواں اتھے اس مقام تے اللہ زندگی دراز کرے سردار افضل خان جی دی انہاں میرے بابا جان دے بعد شریر شرمن کے موقع دیتے کچھ بندے میں جان دیں حائی صاحب تو لے کے پچھے تک جڑے نے جان دیں میں زاکر خادم حسین جعفری دا پتر ہوں تے تھوڑے واسطے دیر سارا پند دکھا سات منٹ پڑھ لوں وہاں اے روز مرہ دا کم میں بندے اٹھے اندے بھی ران دین خان جی بندے ہی ران دین مجمع آندے ہی ران دین ویندے ہی ران دین ایک فرمان پڑھ دیں اندے بعد نوکری دین ہر پھول دی اپنی خوشبو ہے میرے بعد میں آپ ہی پڑھنے جتنے بارویں دے نوکرے نو بارویں پیاد ہے اس چہرے نو میرا سلام ہے میں اتنی دالتے بالکل مطمئنہ واہ واہ کرو تب ہی تسی اپنے واسطے بیٹھے ہو سبحان اللہ کرو تب ہی اپنے واسطے بیٹھے ہو نہ جائے لانا نہ پڑھا نہ پہلی مجلس پہ پڑھتا لائیو کیمرے دیا کے چک پا کے عرفان خادم جعفری قبر شبیر تکھلو پہ آدھے جدوں ہی تسا واہ واہ کر دیو نہ چاچا سبحان اللہ کر دیو دعا دین دیو دعا دین دیو وقت اللہ اپنے ملائک نو ادھے جی میں یوسف نو بچایا ہے نہ کھو چوں جلدی کرو جڑے بندے میرے عاشق حسین دے ذکر چ ہاتھ چا کے داد پہ دین دین اگر اولاد نہیں اولاد دے چا اگر رزق نہیں رزق دے چا میں زور لا کے پڑھا داد دی اگر پڑھا تا بھی یہ نوکری ہے جے ہاتھ چھوڑ کے ایک فرمان سنو تو میں نوکری دے میں جہنے ایسا نوکر آئے اوبار میں محمد بھی آدھے چاچا جی اس چہرے نے میرا سلام ہے بندہ حاضر بیٹھو ہے جاگتا بیٹھو ہے ایک سیکنڈ میں نے بیکھی ہے ایک بندے سوال کیتا آئی صاحب جی بادشاہ ہے تیرے نوکر ہے نہیں تیرے کمی ہے نہیں تیرے رئیت چنکیڑے چہرے نے تیرا سلام ہے بار میں پی آدھا ہے اس چہرے نے میں آخری محمد سلام ہے جڑا ساڑا ذکر سن کے کھیل بہن ہے ہاتھ اچھا کری ہے دری بڑی ایک قصیدہ جی ایک چلو ایک دو بندے دی انتظار آئی او آگئے میرا بڑا ہی پیاری جی ستر ہم تو بہت دلیر سمجھتے تھے موت کو ہم تو بہت دلیر بھائی جان سمجھتے تھے موت کو میدان میں حسین کے بچوں سے ڈر گئے سب محمل دے میں تو اٹھا سیکنڈ ضائع نہیں کیتا پتہ ہے میں نو ذاکر ہیں بھی اس ٹائم تے بندے اور تھل لالے تا بالکل یوکھے بیٹھے ہوں دے پڑھئیے کسی دا سب محمل دے حبدارا دے دل ویچ گھرے غازی دا دل ویچ گھرے غازی دا سب محمل دے حبدارا دے دل ویچ گھرے ہاتھ اچھا کرو حیدری ورد پورا جے حیدری تھکان دورا جے حیدری اگلے پچھلے چوتا حیدری بعد شرافت گوائی دیو ہاتھ اچھے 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 حیدری غازی دا دل وچ گھرے غازی دا سب مومن تے حبدارا دے دل وچ
ਵਿੱਚ ਕਰੇਗਾ ਜਿਹਦਾ ਦਿਲ ਵਿੱਚ ਕਰੇਗਾ ਜਿਹਦਾ ਸਭ ਮਾਮਲ ਤੇ ਉਬਦਾਰਾ ਦੇ ਦਿਲ ਵਿੱਚ ਕਰੇਗਾ ਜਿਹਦਾ ਦਿਲ ਵਿੱਚ ਕਰੇਗਾ ਜਿਹਦਾ ਸਭ ਮਾਮਲ ਤੇ ਉਬਦਾਰਾ کوشش میں کردا جڑے باہر بندے انتظار وچ کھلے نا انہاں نال مخاطب ہو کے میرا دل کردا پیا میں شبیر دے ویڑے چ انہاں نوں بلا لواں پانی فکر تے کیمرہ مین تھوڑا جیا ہے میں مزاج میرے نال نہ اللہ بھائی تیرے دل کی برکت پیدا کرے حسین دی امت نوں اس توں زیادہ عزت دے وے ہاتھ چھوچے ہے لری اے سجا کو نہیں ਕਰੇਗਾ ਜਿਹਦਾ ਸਭ ਮਾਮਲ ਦਿਲ ਵਿੱਚ ਕਰੇਗਾ ਜਿਹਦਾ ਪਾਕ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ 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 ਅੱਜ ਵੀ ਡਰ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦਾ ਅੱਜ ਮਿਹਰਬਾਨੀ ਭਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਭਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਭਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਐਡੇ ਔਖੇ ਟਾਈਮ ਵਿੱਚ ਇਤਨੀ ਦਾਤ ਤੇ ਮੈਂ ਮੁਤਮੈਨ ਖਲੋਤਾ ਹਾਦੀ ਸਾਹਿਬ ਬਾਕੀ ਜ਼ੋਰ ਮੈਂ 23 ਮਾਹ ਰਮਜ਼ਾਨ ਤੇ ਲਾਉਣਾ ਹੈ ਜਿਹੜੇ ਨੇ ਪੇ ਬੋਲਦੇ دل وچ کرےگاہ جیدا سب معامل تے بدالا دل وچ کرےگاہ جیدا دل وچ کرےگاہ جیدا او ساڈے تے اعتراض ہوندا ہے سوال ہوندا ہے جی صاحب ملک پاکستان دا عزت دار زدار زاکر میرے تو پہلے پڑھ گئے میرے تو بعد پڑھ نہ لین لیا میرے سر تے قرآن رکھ نہ کسے دی ہیٹ تو عباس دا علم چہنے آئے نہ کسے دے تن تو اپنے گھر تے لینے آئے میں نو قسم ہے عباس دی لائیو کیمرے دی آکے چھاک پا کے سردار افضل خان جی دی مجلس تے کھلو کے قبر شبیر تے عرفان پہ دے جندی کوئی نہ آس پوجے دیوے بالے علم تلے جندی کوئی نہ دیوے بالے علم تلے جندی کوئی نہ آسپ جے دیوے بالے علم تلے جیڑا منگل تو پہلے دینا جیڑا منگل تو پہلے دینا جیڑا منگل تو پہلے دینا او ایک دار ہے غازی دا راضی ہو ایک سیدھے دا ایک شعر میں پڑھنا ہے اپنی مرضی دا کچھ بندے پنجے پنجا پائی بیٹھے جو عرفان نال نہیں بولنا خان جی میں 14 دی عزت دی قسم ہے میں تھوڑے آون تو پہلے کہ بھی یہ او ہستیاں جی نے میرے پیو دی قبر دی عزت کر کے تو میں نے پیو دی تصویر سمجھ کے موقع دیتے میرا دل پیا کرتا ہے قصیدہ میں اور پڑھنا چاہتا ہوں تھوڑی آمن تے تھوڑی عزت دار انعام تے میرا دل پیا کرتا ہے میں تھوڑے واسطے ایک دعا چ منگا سارے نے دل مانگ لی جانا جانا جتنے جتنے حسین دے ترس یاد ان سجاد ویرات لے کے او کھلوتے بزرگ تک جتنے شبیر دے احسان یاد ان اتنی بلند صلوات میری دعا سنے بھائی مہربانی بھائی علی مولا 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 مروت بھرا اس تو وڈی دعا میری ذاکری اچ کوئی نہیں بندہ نظر انداز کرے جے تھکا بیٹھا تو دا اپنا مزاج ہے جڑا بندہ گھرو مقصد لے کے آیا ہے جمعہ حسین دے ذکر جا کے اپنی دھیاں تے پتراں دا نصیب بن کے آواں او عرفان واسطے حج جاوے داد اور دعا نہیں اپنی عزت ویکھی کیڑی گل علی مولا علی مولا
کماوے ہن اپنا شہر وکھاوے ملے نجف بلاوے علی والا خیر بھائی خیر بھائی جڑا ہاتھ اٹھے ہے کسے دا محتاج نہ ہوئے جی کرا چاچا جی کرا ہاتھ اچھا ہے دری جی کرا جوانی مانو ماں پیو نو نصیب ہو حسین دلا کرا تیرے واسطے اتنی دعا کر سکدا علی مولا اللہ تعالیٰ رب کے برکت پیدا کرے نظر بات تو محفوظ رہو جوانیاں بادشاہ علی اکبر دے نالین دے صدقے تہاڈے پھر پھر عزت دے حسین دی اماں کو نہ دکھ شبیر دی علاوہ کوئی دکھ نہ دے رہے ویکھی میں اللہ واسطے میں تہاڈے گھر دعا منگوا داد میں لے لئی مہربانی مہربانی راضی کھلے ہو بھائی ایڈا سونا پر سون دیو ایک شیر ہور پڑھا چاچا ایک شیر سید پڑھتا میری نوکری ہے میری ڈیوٹی ہے اللہ واسطے میں نے کچھ رکھو بادشاہ میں چودھر دی عزت دی قسم میں اے جے بندے جڑے بہلول دے نوکر ہوندے نا ایک دن ایک بندے اعتراض سے کیتا بادشاہ جڑا تہاڈا نوکر نہیں او جڑا کملا ہائے ہائے اے جڑا تہاڈا نوکر ہے او مٹی دیاں ڈیریاں بڑھا کے جنت بیٹھا بچیندا ہے تے تیرے امام انہاں دی اکھ چکھ پا کے کہ خبردار ساڈے بہلول تے بحث نہ کریں ہو سکدا ہے اپنی جاگیر ونڈدا بیٹھا ہو علی مولا تھکتا بھی ہاں سبحان اللہ سبحان اللہ سبحان الحمدللہ ایڈی اوکھے وقت ایڈی مجلس داد میں کہا بالکل میں راضی ہوں مروت جڑا شعر میں ہن پڑھواں میں انہاں ہونٹاں دا تعارف کراونا چاہنا جڑے ہونٹ اللہ دے حکم دے علاوہ کھلدے نہیں نبی دا سردار حسنین دا نانا اللہ واسطے بادشاہ علی دے بارے انہاں دا کیا فرمان ہے اور یاد رکھو نجاہلان الپڑھا لائیو کیمرہ موجود ہے موبائل وچ ویڈیو کلپ بڑھا لو اسا محمد نبی جتنے جوان بیٹھ محمد نبی دا سردار بندے اعتراض کر دین دے شیعہ علی نو ودھان دین تے نبی نو گٹین دین او کملی ماں دا کملا پتر اسا تے اس علی دے قائل ہی نہ جنو بندے ودھائیں نا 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 میں ویکھی میں ویکھی میں ویکھی اسا تے محمد دے آکھے لگ کے علی نو منیا ہے اسا محمد اکلا کے نماز پڑھی محمد اکلا کے روزہ رکھیا نہ کیتی گل برابری شیعہ دی جو شیعہ کملے ہیں وہی کملی ماں دا کملا پوتر دیت بھیڑ دا اپنے گھر وچ
خرچ کر کے محمد آکے لکے نکاح کردہ ہے عرفان بیا دائی دے سارے کا محمد آکے لکے کردہ ہے آوت محمد بیا دائی علی مولا اللہ واسطے اللہ واسطے بہ گئے ہوتا ہے چاچا میں تھوڑی وجہ تو اوکھ جاتا رکیا اللہ واسطے میں نے کی نبی اللہ دا اے حکم سنایا ہاتھ نپ کے بھرا دا بکھایا اے فرمایا علی بالا تم بولے کیوں نہیں یار حیدر حیدر ہے اچھا بولو حیدری بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ الحمدللہ الحمدللہ اے قصیدہ پڑھیا چاچا صرف 5 منٹ اوکھے تے بھاویں سوکھے قصیدہ ایک پڑھیا برا حسنات اس وی پرانا پڑھیا تے میرا دل پہ کردا میں ہی ایک پرانا قصیدہ پڑھا کیونکہ ہاشمی سید اے پٹی والے میں سدین دے نہیں تے کوشش میں کرنا بھئی مسلح عبادت تے سد دن میں نہیں میرے پیو دی مغفرت واسطے دعا چک کریں تے میرے اتھے آون دا مقصد پورا ہو جائے پڑھیے قصیدہ ہاں نا تیرا مزاج رلے تو بولی اللہ واسطے خوش آمد جے دھکے دا قائل ہی نہیں ممبر شبیر تے آ جائی تاج میری زبان تے علی دی دھی دی مہر لگی ہے جا کے سنی بابے ری پڑھ دے ان وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوندا مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں چاچا جی اینا تو منت نال ہاتھ جا ہاتھ بابا بھی جو عرفان نال بولنا نہیں ہے تو میں محنت کرے نا تو محبت بدھا جدائی زاکر پڑھ دے آن درجات بلان دو میں مولوی مرید عباس لنگا دے ازادارا لنا رلا کے مرحوم ملانگ زاکر ایمیں پڑھ دینا دے آن ہی آرے اکلام آنا زمانہ یلیدہ ہے اللہ باستے میں نے بیٹھی
زمان الیدا ہے ہر انا زمان الیدا خدا دا میرا خون ہی نہیں تھکن والا جی کراں جلن دے استقبال دے کیتے تڑ پیو بدماش آخری ستر سنے سیدہ میں رک گیا اتنا بھائی صاحب دا اے تو ڈگو ہاتھ میں نکل ذاکر دی ہوندی ہے محنت جھولی چاہ کے دعا کردہ
مجلس موک ونجے جوان پتران دیا داریاں ون چمیں ہائے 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 چلیں اچھ بھائیں ون بالیں خدا دی قسم دیگر ہو گئی ہے تے انہ دیگران علی دیا دیا نو بڑا روایا ہے بسم اللہ امام للا کرام اتنی منت پیا کردا جدا اپنے ویڑے ہی ونجے چلیں اچھ بھائیں بالیں بند جندرے کھولیں جوان پتران دے بخت ویکھیں جوان پتران دیا داڑیاں چمیں میں امام للا کرام منت پیا کرے نا جدا اپنے ویڑے دید سر تے برکا ویکھیں ہائے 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 کر لے یار ودھید کو لگاویں چاہے قسم سر چ تمہیں حقل مار گیا کی اچھا دا نو بھولے نہیں اینو بچا وڑا لے اٹھارہ یار واہ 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 ملاد رلا میں ایک منٹ لینا ہے اللہ واسطے درجات بلاندو میں میرے چاچا جان حاجی زوار غلام علی بھٹی کمالی آلے دے ایک او ستر پڑھ دیان جدہ بھی پڑھ دیان جڑا شاعر علی دے پتران دے قابل نائی اتھے دھیاں قید ہو گیا ہائے کر یار ہائے کر اللہ واسطے ہائے کر اللہ واسطے او اتھے پڑھ دیان جتھے ایک لازا نائی کھڑ سنگدا وہ گل شام دے لوگ جوانے او اونجا دے کھڑ خاتون دیا دھیا سڑی پندرا وار احدان احدان جڑا لفظ واسطے محنت کر رہا ہے ملتان ہوندا ہے ایک سید ہے بزرگ ہے چاچا تھوڑی عمر دا ہی جتھے بھی مجلس ہوے اتنا روندا ہے حقل مار گیا دا ہائے میری دادی دا پردا ہائے ہائے استقبال محرم دی مجلس نم محرم قریب رو کیا دن ہائیو میڈی دادی دا پرد ایک دن سید بالا رچ گئے چند عورتان جنو سمجھ آوے اللہ واسطے ہے چکرے جدہ اے سید بالا رچ گیا ہے چند عورتان ایک عورت پچھم مو کر گیا دیئے زینب جل دیا واہ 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 جوانیاں مانے یار ماں پیرو نصیب ہوئے ماتم کرنا لاؤ زینب جلدی آؤ ان جائے جی میں جھک دو پانی آ دے اس عورت دے گو چاچا ہاتھ بن لین ہاتھ بن گئے دے مزاد سیدہ ملت کرے نا آج تو بہت بازار نیا ہوئے اس تا کہتا سا سید کیوں نام ہاں راج رو نا سید تیرو کیا دے نائی جوڑ بازار زینب دا پر گئی بازار ضرور ہے او کی میں شرم دی ملکہ بین چادر کر گئی بازار آدھے ریل بدلی لے لو علی دیا دھیا ہے مومن حضرات ممبر دے کافی دیر موجود ہیں بیال مسائل شین سے مسائل ملک ناور سی برادر محترم ملک حسن عاصف صاحب کبیر عالم ملتان بڑے ذاکر موجود ہیں ایک دو بندے رہ گئے بالکل